کہ وہ شہدا پر نام محمد را نیادت سکی آدم نہ آدم یافتے پیدا نہ نوح از گھر کو نہ جلنا نہ ایوب از بلا راحت نہ یوسف حشمت و جاہت نہ عیسیٰ آ مسیح آدم نہ موسیٰ آ ید بیضا کہ دکھے قرآن دے پھل سارے تیری شان جیا نہ کوئی ہور دکھا تیری شان کا کرے مقابلہ جو اللہ والیا ہو تو اصلی چور دکھا کوئی نور آتے کوئی پشر آتے دن رات پہنڈا ایو شیر دکھا اللہ والیا گل مکا چھٹی تسا ہور دکھا اللہ والیا گل مکا چھٹی اللہ والیا گل مکا چھٹی تسا ہور دکھا اسا ہور دکھا اللہ والیا دی بارگاہ چلیے کہ دیر دے جے تاج دارا نہ حاضر ہو ناظر ہو نور بشر ہو غیب کو چھوڑ حاضر ہو ناظر ہو نور بشر ہو غیب کو چھوڑ شکر کر کے وہ تیرے ایبوں کو چھپائے شکر کر کے وہ تیرے ایبوں کو چھپائے ہوئے ہیں کہ میرے اعمال تو بخشش کے نہ تھے پھر بھی نصیب میرے اعمال تو بخشش کے نہ تھے پھر بھی نصیب کی محمد نے شفاعت کو خدا مان گیا ایک شعر کا مجھے حکم ہوا ہے وہ میں آپ کے حوالے کر دیتا ہوں اے تن میرا اے تن میرا کنگھی ہوئے تے میں زیر سواری دی داما پیش میرے دی تن کے دیتی تے میں یار تے پیری یاما کہ سہنا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے داما یار فریدا کہ مل جائے سہنا تے میں رو رو حال سناوا کہ کی آکھاں ایک واری لانگا تو ساڈی جاتے تاریاں کریسا میں سکا لہاتے دلتان مصری علاجیاں منگیس کا اتر بلاتے تھی مل مل بلیسا کنگی کریسا کول بٹھیسا دلہا بڑھاتے ایک واری لنگا اتھو میں مٹھڑی نت جان بلب اتھے خوش وسدا وچ ملک عرب تکتی تھی جگن چڑھار پیرا ہند سندھ پنجاب تے مار پیرا سنج بر تے شکر بازار پیرا متا یا ملن کے انسان سبب توڑے دکھڑے دوڑے کھانڈڑی ہاں تیرے نام تو مفت بھی کھانڈڑی ہاں تیری باندیاں دی میں باندیاں متا یا ملن کے انسان سبب کاغا سب تن کھائیو تی مورا چون چون کھائیو ماس پر دو نینن مت کھائیو انہیں بیا ملن کی آس اے قیمت رودیاں کا کھا دی ساڑیوں بھی قیمت کائی نہیں سودا گران ویچہ سمنگتیاں نے تن جان کے تھوپے بڑھائی نہیں اپنی حاضری تکمیل کر کے بلا تمہید حضرت صاحب نے دعوت خطاب ملے گی اور بلا تخیر جناب سفیان محمود ساقی صاحب بارگاہ سرور کونین اپنی حاضری لگوان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ میرے عوام دے آخری سنا خان نے اس کو فرن بعد حضرت صاحب دا خطاب ہے آپ ذرا محبت نہ تشریف رکھیے السلام علیکم مبارک باد مستحق نے لوگ جنہوں نے محفل سجائی اور میں رائے محمد شاہ صاحب کا نہایت شکر گزار ہوں جنہوں کی وجہ تو اج میری اس گاؤں دے وچ پہلی حاضری کوشش کراں کہ میں اپنے حاضر نوں مختصر ٹائم دے وچ اچھے طریقے نال پیش کر سکاں دعوا یار دیوانے دا ہو دعوا یار دیوانے دا جو has
پیش کیجیے گا تمام تاکہ آپ کی بھی سنا خانوں میں حاضری ہو سکے۔ صلی اللہ علیہ وسلم یارو پتا ہے ٹائم ہو سکے ہیں، میں تو پیر صاحب واسطے تیار کرنا ہے، پتا لگے کہ تیاش کے رسول بیٹھے ہیں، ذرا گج بج کے دور پاک کا نظرانہ پیش کرنا۔ صلی اللہ علیہ وسلم یا رسول سلام علیکم یا حبیب اللہ، ہم دے بل تھانہ سے آواز کروں گا، اللہ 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 میں شعر پیش کرنا چاہتا ہوں، بلے شاہ کیا فرماتے ہیں، کہتے ہیں اچیاں نمیاں لال کھجورا، اچیاں نمیاں لال کھجورا، اچیاں نمیاں لال کھجورا، پتر جنا دے سارے ہاتھ، پتر جنا دے سارے ہاتھ، پتر جنا دے سارے دم نال پری دے سج، سنو دم نظر نیا دے، سنو دم نظر نیا دے، کلیاں سجیاں جاڑ سن تیرا ود ود کھا دے، تیرا ود ود کھا دے، غلام زردہ تکی وسنا جد یار نظر نہ اللہ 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 اللہ
एक फरमाइश है, अक्सर मैं दूसरे महफलों पर पढ़ना होता राय साहब मेरे मौसन भी ने, राय शाह साहब मेरे सीनियर भी ने, तो इन्होंने इस कलाम वास्ते मैं कहा, तो मैं चाहना कि तुम भी मेरे मिल के पढ़ो। सारे साइया मानने वाले बैठे Yeah.
ذرا اچھی آواز رکھو سبحان اللہ سبحان اللہ بڑی محبت رکھتے ہیں شاہ صاحب رب الاول دا مہینہ ہے کافی محفلاں نے گلا بھی ساز ہے مل کے درود پاک میں بارنا پیش کرو صلی اللہ علیہ کا یا رسول اللہ السلام علیک یا حبیب اللہ شان رب نے حضور دی بدائی ہوئی اور وہ بولے گا جن نے پریت میرے اور نہ لائی ہوئی اساں پریت حضور جناب خطیب اہل سنت حضرت علامہ قاری محمد صادق چشتی صاحب آئیں شوکت فریدی صاحب سبحان اللہ بلا تمہید اعلان میں نے قبلہ کر دیا ہے تمامی حضرات محبت اور عقیدت نال درود پاک نظر میں پیش کرو بالکل مختصر کی حاضری صلی اللہ علیہ یا رسول اللہ سلام علیک یا حبیب اللہ کیا بات ہے بالکل پنجابی کلام پیش کر رہے ہیں
عربی ڈولا سن فریاد غریباں دی تو مل جا عربی ڈولا سن فریاد غریباں دی تو مل جاویں کئی نہیں لاڑ طبیباں دی تو مل جاویں کئی نہیں لاڑ طبیباں دی عربی ڈولا سن فریاد غریباں دی تو مل جاویں کئی قبر دے سونا آوے وچ قبر سونا آوے سنو آکے دے بخشاوے سنو آکے دے بخشاوے ٹال دنے رب فرمے تو مل جاوے کہیں نہیں